من اول ما ما شاء الله ما شاء الله. كيف؟ السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. طيب. خالد الموسى. اهلا وسهلا. طيب كيف امورك؟ فيصل مع الغنام كثر خير ونيت قدرنا على التاخر. لا ما تاخرت ولا الله يحفظك. عبد الله الشمري من حي يحييك. الله يحييك. قلنا نسلم عليكم كلكم فباختصار. يلا يلا حيهم يلا حيهم. يا هلا الله يعمره. انا شيخ. يا الله طول عمرك على طاعة. هذا الشمري من حايل. ونعم ونعم. ما شاء الله يحبونك اهل حايل يا شيخ. وانا احب اهل حايل. الله يجزاك خير والله يعظمك يا شيخ. مرحبا بالشيخ. الشيخ معكم وانا لم صيد. حي بمعنى المهنا. جعله يسلم. ماجد المهنا. الله يحفظك. الله يخليك ويطول عمرك على طاعة. ما جابكم الا طيب روسكم وطيب حظي معكم. الله يجزاك خير وعزيمتك لنا. جعل عمرك. ولا لو انا طيبين وظهري من المسجد ولا خير معزم ومكلف وملف. اي نعم والله انكم راح على طاعة اللي تجون. وجودنا اساس. جعل عمرك تطول. عسى الله يحفظك. اقول الله يخلف عليك. الله امين. يخلف عليك ارزاقك ويجعلك تكسبها من حلال وتنفقها في طاعة. امين امين امين. ترى هذه يا اخوان الكلمة اللي يقول الشيخ سعد لها مخ. إذا أراد الله تعالى أن يعز عبده في الدنيا والآخرة أنه أنزل علينا هالقرآن. تفضلوا تفضل الله يحييك. يا هلا والله. عيدنا.